Navê min Rîma Mehmûd, Mehmûd El Yûnis. Em ji bajarê Hesekê ne û ji bo vê hedrê em li mala xwe man. Em me firq nekir yanî em derkevin ya em dernekevin bi me zehmet bi. Yanî berê jî em li malê bûn adî bûn û em kuflet tev di bi hev dûr bûn û em yanî ti acizî ana ebeden tune yî û em derkevin ya em dernekevin. Bilekis yanî dîsî jî em bi hev dûr û baş bûn û em xweş bûn û em nema dixwazin em derkevin jî ji bona kê em te'dê ne li zarokê xwe bikin û em ne li xeyrî xwe bikin. Derketinê me berê jî ne ne pir bûn yanî em diçûn malê ehla malê cîrana. Di vê wed'î de em mal li mala xwe me got çêtir em bimînin em te'dê li kesî bikin ya te'de li me bê. Elhemdullah. Û di vê wexta ku em di malê diman jî dîs jî yanî Em ji xwe bi metbexê dilehiyan, bi çêkirina helwiyatan dilehiyan. Karê di nav destê min de dirûna çeka bû, ez ji xwe bi dirûnê dilehiyan û yanî bi me firq nekirin û em aciz in di malê diyan. مريم سعيد دوشي ايه ايه من حسكي انا ما اخلي شي وسخ كل شي يجي قدام ايدي انظف انا احب النظافه احط دواء معقم نحط كل شي ايش فيه دواء نجيب نحن على طول فرشنا محسوبين برا وغسلتهم كلها نحن اثنين نحن غسلت كل شيء الفرشات الحيفات المخدات تكايات تبع الديوانات كل شيء كل دقة نروح ونجي العفو لو اي ما نروح على المطبخ نمسك شيء نجي نغسل نظافة غير شيء حلوة يساعدونا ويساعدون العالم كلها ولا يجي مضرة لا يعني كل واحد الإنسان على الدنيا عايش لازم يعني العالم بالتلفزيون هلك وحال خطية كل واحد المسؤول قعدوا يا أخي قعدوا بالبيت قعدوا قعدوا بالبيت ليش إلا تطلعون برا يعني الأذى واحد يطلع برا يصير أذى عليه أكثر. إلهام عزت شيخومة ناصرة رونشتيمة والله أم قلكي دستي خد الشون أم تعقيمات بكحولة أم مثلا تشتي خد ارتقم بروكي أم دعقمينن ششتين نانا مدرناك فينا كستي جمعنا مدرن أم المال آخرون يعني قلكي باش أف يعني أف حاضر قلكي باش خلكيري يعني جوار مثلا روج آفا قلكي يعني خطورة سرمتشي بفي إنه ما شافي تزان أم حالة حرب دنا أم يعني أم أف يعني أف حضرها هاني قلكي باشا دخازن قلكي يعني المالي خرون درنا كفين إيه يعني أف حجر جدرماني تختورا تشتري.